آریں دالاں بدے، مرچی تو ادا نشتگے۔ حال خیر وشیں برابر ہے، من مرچی ادا نشتگاں، کمو موسم ٹیسٹا گراں۔ بلے، بلے۔ دبو ٹیم بھی پدا لوگا رواں۔ ہاں، ہاں۔ مرچی ویڈیو ویڈیو نہ بنائینتا کامیڈی سنگتانی واسطہ؟ مرچی یار سنگتانی واسطہ ما ویڈیو نہ بنائینتا، ای وجہ کہ مرچی ما کمو لیٹ تے کار استا نا۔ بلے، بلے، بلے۔ ظاہر ہے مردم وتی ہما کار بارا ہم سوچگی شپرو کامیڈی نہ بی نا۔ ہاں۔ مرچی ٹیم وتی کاراں گیشے۔ ہاں، وتی دنیاداری بھی کنگی بالکل ہو۔ دنیاداری لوٹی، لاپ پدا لوٹی، لاپ بلائیں چیزے۔ ہاں، ہاں۔ انشاءاللہ ما باندا وشیں ویڈیو یا گوں سنگتانی پیش داریں باندا انشاءاللہ۔ یعنی وشیں زبردستیں ویڈیو تشے باندا ہم بنائیں سنگتانی واسطہ۔ قصہ چاری نا لہتے ہستیں وسر سرگ پادگاں اشکی سرگ پادگاں۔ آو نا، تو نہ چی گوشگا آیا؟ چی گوشگا آیا؟ چی سرا بنائینگا آیا؟ بے مقصد۔ بنائینت کنے ما حالا سنگتان ٹائم تو پورے رمضان آ پاس کتا ما چارتا اشکا منیندا دپا بوجا میں ویڈیو بچارے کمو بکنتا مشغول ببان۔ بالکل زبردست، صحیح، صحیح۔ یہ بلائیں کار گپر بھائی، یکی کندینا کنی، ای دور، ای وقت حالاتاں توکا، ای مہنگائی مہلوک انی واز آپ کتا۔ اور ہما شاعر ہے، کند دلا شاد بکن، واہ، واہ، واہ۔ بارے چنت روچاں زندے کس نزان باریں۔ ہاں۔ ظاہر ہے مردم خوشی بکن دلا۔ ماشاں دگہ کہ پیرکاں گوں گونڈی چنڈی، اگاں ترا یاد ہے۔ اچھا، سنگت گوشاں۔ بلے۔ گوشاں تو گوشے ہار کنڈی کو جو حق۔ ہاں۔ دل من دلائی کت نکو۔ زبردست، زبردست۔ سیا جان میں زاریا، ما تو مرچی سلائی کت نکو۔ باز وش، باز وش۔ ملا بلاہانی برگ، ما وتا دنگو بلائی کت نکو۔ تو شاعری بکتیں گڑا وا یار۔ چی گوشاں نا؟ باز وش۔ گپ زانے بلے۔ ہاؤ۔ نوکی دور گپ کنگ نبی۔ ہاؤ۔ سلامت بات رند بلوچ۔ سلامتی، سلامتی۔ کسا تانائی رازا مگوش گوں، ادا مردم گناہگارا نزانا، دلا زانا و دلدارا نزانا، زہیر چیریا۔